فارس؟ ايه. رايك؟ ترى قاعد ترى مال منها انا، بس انت علشان الوعد وياك. البسه شلون بطبخ اليوم؟ تلقى الباميه مكلبه هني. الطبخ ان شاء الله الليله، لكن حنا جايين اليوم الاكل جاهز. ها اشوى. ولا هو باي اكل. يعني بس ناكل. ما هو اي اكل. من اللي دالني على المطعم هذا؟ انت. ايه. تقول تبي المطعم اللي فيه حمسات وشغل. ايه. تعال هنا. باب بخوخة. وش اسم المطعم ثانية؟ باب بخوخه. باب بخوخه. ايه. طبعا هذا فرع في الرياض، لكن له فروع في الشرقية. صحيح. بس حنا هنا الحين يهمنا ويش؟ اللي حولنا. إذا كان خاطرك ما هو بزين ذاك اليوم. صحيح. ما تبغى تحمس. صحيح. الوعد وين؟ مطرود. الوعد وين؟ هني. وين؟ باب بخوخه. مطعم يا جماعة شيء شيء. فارس طالع الذبيحة ما شاء الله شلون نايمة نوم بالصحن. بوريك بعد شيء ثاني. طالع يا ابو فارس، طالع. لا اله الا الله. طالع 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 ابو فارس، طالع. الله الله الله، طالع طالع ما شاء الله. قاعد ينزع روحه، ينزع روحه. ابو فارس طلعني طالع. قطع لنا ذي وش نبي؟ لا السالفة بقلاوه ذي يا ابو جاسم. بقلاوه والله تبي الصدق ما كان المفروض نستخدم السكين. اي والله جاهزة هذه يربيدي، هذه بالنية ذي. اي والله كلش هذه تنوي بس تنقطع معك. طالع طالع بقلاوه ولا مو بقلاوه؟ ما شاء الله. هذا الهريس ايش رايك فيه؟ انت صرت تطبخ كل شيء هنا. احنا بعد خلاص الظاهر تجي المطعم وتشوف اللي عندهم وتطبخ. نذوق ونقول يبغى خلنا نطبخها. هذا ما طبخ. هذا قبوط. ما ليش ما سويناه هنا؟ ليه؟ لان يبي له لف وتعبية حشو وما حشو. اسهل من التكشيف. شلون الدولمه تقريبا هذا يعني شقاه نفس الدولمه. وطبعا هذا الخبز. هذا الخبز اللي قلت بتزينه لنا ولا زينته؟ لا نبي نسوي خلاص عاد زينة اصلا عندنا. شفناها الحين عندنا باب بخوخه خلاص. نجيب من عندي. وعندك هذا قلنا اللي يريش، وهذا التم الابيض طبعا يرغم ويا ذني، وهذا غير. طبعا هذا سهل كلها وغير. الربع بقول لكم شيء. عرفت شلون ابو فارس؟ شوف هذا الموضوع، هذا الطبخ، هذا باب وخوخه. شوف وجه ابو جاسم كيف مبسوط ويضحك. مستانس شمسي وحمسي. كم نوع محموس اليوم؟ 4 انواع. طالع يا متابع التوك توك، طالع ضيفه كاملة. وش يلحقها ابو فارس؟ مطبق دياي. وهذه الكبه، هذه الكبه بعد زود. وهذا شنو؟ برياني دجاج. برياني. وهذه البوتيتي، تعرف البوتيتي بعد؟ من اللي ما يعرف البوتيتي؟ وهذا شنو؟ قبوط. قبوط. وهذه الدايخه الباميه. مرقة الباميه. وهذا الشبزي. ما شاء الله لا اله الا الله، من وايد من وايد. وهذه الريش الاحمر، وهذا الهريس، وهذا التم الابيض يجاوب ويا ذني الامراض. وعندك هذه العبيكه، وعندك هذا الدقوس، وهذا الطرشي. تابع يا المتابع وطالع يا المتابع، ايش تبي اختار؟ باب بخوخه ترى عشان الليل.